السلام عليڪم ناظرين، آواز نيوز سان گڏ مان آهيان بشارت سومرو. ۽ آئون آهيان سنجها سيد. هلنداسين هيڊلائنز طرف. پي ٽي آء حڪومت جو ڪوڙ پڌرو ٿي ويو، براڊ شيٽ حڪومت جي منهن تي چماٽ آهي، نون ليگ جي نائب صدر مريم نواز جون لاهور ۾ شهباز شريف سان ملاقات کانپوء ميڊيا سان ڳالهيون، مريم نواز جو چوڻ آهي ته عمران خان جي ڪجهه حوارين استعيفيٰ ڏني آهي، هلندڙ سال دوران اناڙي وزيراعظم اڪيلو رهجي ويندو، عمران خان جي صلاحڪارن ۽ مددگارن کي هاڻي عقل اچڻ شروع ٿي ويو آهي. صحت واري صوبائي وزير ڊاڪٽر عذرا پيچوهو چيو آهي ته ڪورونا وائرس جي اثرن ۾ تبديلي اچي رهي آهي، ڪورونا ۾ 122 تبديليون آيون آهن. وائرس بابت ڪراچي يونيورسٽي ۾ تحقيق جاري آهي، ويڪسين چئن سالن کان پوء اثرائتي هوندي يا نه ڪجهه نٿو چئي سگهجي. سنڌ ۾ چين جي ويڪسين جو ٽرائل به ٿيو آهي، ويڪسين لڳائڻ کان پوء به ماسڪ پائڻو پوندو. سينيٽ جي ڊپٽي چيئرمين سليم مانڊيوالا چيو آهي ته نيب ماڻهن کي نه هيسائي، ڳالهائيندڙ کي نيب جو نوٽس اچي ويندو، بزنس بابت ڪو ڳالهائي ته ان تي نيب جو ڇا وڃي، اسد منير جي آپگهات جو ڪارڻ به نيب هو، نيب جي ڪري هر ماڻهو ڊنل آهي. صوبائي وزير ناصر حسين شاهه جو وزيراعظم عمران خان جي بيان تي ردعمل. ناصر حسين شاهه جو چوڻ آهي ته آصف علي زرداري جي سياست کان عمران خان گهٻرائجي ويو آهي، روزانو اين آر او جي ڳالهه ڪري عمران خان عوام کي بيوقوف بڻائڻ جي ناڪام ڪوشش ڪندو آهي. عمران خان سليڪٽيڊ کانپوء هاڻي ڪارنرڊ وزيراعظم لڳي رهيو آهي. هوابازي جي وفاقي وزير غلام سرور چيو آهي ته نواز شريف جي موقف سان ماڻهن اختلاف پيا ڪن، جهاز نواز ليگ جي دور ۾ ليز تي ورتا ويا هئا، پي آء اي به ڪورونا سبب متاثر ٿي، قسطون ادا نه ڪري سگهياسين، ڪمپني ملائيشيا جي عدالت ۾ ڪيس داخل ڪيو، ملائيشيا جي عدالت نوٽيس نه ورتو، جهاز بيهاريو ويو. سنڌ هاء ڪورٽ ۾ پير جو ڳوٺ لڳ هادل شاهه ۾ وحشت جو نشانو بڻايل بيدردي سان قتل ڪيل معصوم ٻارڙي مونيڪا لاڙڪ ڪيس بابت پاڻمرادي نوٽيس جي ٻڌڻي، D I G Sukkur ۽ S S P Khairpur عدالت ۾ پيش، پوليس اختيارين پاران رپورٽ پيش، رپورٽ ۾ چيو ويو آهي ته 124 ماڻهن جا ڊي اين اي لاء نمونا ورتا ويا آهن جن جي رپورٽ جو انتظار آهي، رپورٽ اچڻ کانپوء وڌيڪ ڪارروائي ڪئي ويندي، عدالت پوليس اختيارين کي هفتيوار اڳڀرائي رپورٽ پيش ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو. پير جو ڳوٺ لڳ عادل شاهه واري علائقي ۾ وحشت جو نشانو بڻائڻ کانپوء بيدردي سان قتل ڪيل معصوم ٻارڙي مونيڪا لاڙڪ جي ڪيس ۾ گهربل اصل جوابدار قانون جي پڪڙ ۾ نه اچي سگهيا، ڊي اين اي لاء وڌيڪ 100 ماڻهن جا نمونا ورتا ويا، انگ وڌي 125 ٿي ويو. وڌيڪ 47 شڪي ماڻهن جا سيمپل ڄامشورو ليبارٽري پهچايا ويا، ليبارٽري پهتل سيمپلز جو انگ 86 ٿي ويو آهي. ڊائريڪٽر ليب ڊاڪٽر اڪبر قاضي جو چوڻ آهي ته ڊي اين اي جي رپورٽ هڪ هفتي اندر جاري ڪئي ويندي. ميرپور ماٿيلي ۾ رينجرز هيڊڪوارٽرز اندر ڌماڪو، پنج اهلڪار زخمي، ڊي ايڇ ڪيو اسپتال منتقل، زخمين ۾ لياقت، وقاص، ذوالفقار، بابر ۽ لياقت شامل. رينجرز اختيارين جو چوڻ آهي ته ڌماڪو صفائي دوران ڪچري کي باهه لڳڻ سبب گاڏي جو ايئر فلٽر ڦاٽڻ سبب ٿيو. ملڪ ۾ ڪورونا وائرس جا ماڻهن مٿان حملا جاري، ڪورونا وائرس وڌيڪ 45 ڄڻن جون حياتيون ڳڙڪائي ويو، فوتن جو انگ وڌي 10,908 تائين پهتو، اين سي او سي موجب گذريل 24 ڪلاڪن دوران 2432 نوان ڪيس ظاهر، متاثرن جو انگ وڌي 5,16,970 ٿي ويو، 4,72,099 مريض وائرس کي شڪست ڏئي صحتياب ٿي ويا. سنڌ ۾ ڪورونا وائرس جا ڪيس وڌڻ لڳا، حيدرآباد ۾ ڪورونا وائرس ٻن مريضن کان حياتيون کسي ورتيون، فوتين جو انگ 219 ٿي ويو. گذريل 24 ڪلاڪن دوران ڪورونا جا وڌيڪ 77 ڪيس سامهون آيا، فعال ڪيسز جو انگ 732 ٿي ويو. ٽنڊو محمد خان ۾ ڪورونا جا نو ڪيس ظاهر، متاثرن جو انگ 353 ٿي ويو. مديجي ڀرسان امرور ٿاڻي جي حد ۾ زمين جي مالڪي تان جوڻيجا ۽ دل برادري جي ٻن ڌرين ۾ خوني تڪرار تان پنجن ڄڻن جي مارجڻ کانپوء ماحول سوڳوار، ڌريون مورچا بند، ٻن مقتولن ثناءالله دل ۽ عبدالوهاب دل جا مڙهه ڳوٺ نئين امروٽ ۾ هٿيارن جي ڇانو ۾ دفنايا ويا، واقعي جو ڪيس داخل نه ٿي سگهيو، دل برادري جي ماڻهن جو قاتلن جي گرفتاري لاء سکر لاڙڪاڻو روڊ تي احتجاجي ڌرڻو. ڊيرا مراد جمالي ڀرسان ڳوٺ نوزبند جکراڻي ۾ جوابدارن ڪارنهن الزام هيٺ عورت ۽ نوجوان کي قتل ڪري ڇڏيو. جوابدارن فائرنگ ڪري ڊاڪٽر قلندر علي ۽ انور خاتون کي قتل ڪيو. ڪشمور ڀرسان ڳوٺ نور محمد کوسي ۾ کوسا ۽ ميڻڪ برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو، گوليون لڳڻ سبب ڇهه ڄڻا زخمي اسپتال داخل، سراٽ جا ڀرسان پراڻي سڱاوتي تڪرار تان دستي برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو، فائرنگ ۾ هڪ ڄڻو سخت زخمي، فائرنگ جو سلسلو جاري، وڌيڪ رتوڇاڻ جو خطرو. ٿر ۾ ٻارن تان موت ٽارو نه ڪيو، سول اسپتال مٺي ۾ خوراڪ جي کوٽ ۽ مختلف بيمارين وگهي وڌيڪ ٻه ٻار فوت، هلندڙ مهيني فوتي ٻارن جو انگ 28 ٿي ويو، سول اسپتال مٺي سميت مختلف اسپتالن ۾ دوائن جي اڻ هوند سبب مريض سخت پريشان. اسين پيار ڪرڻ وارا ماڻهو، اسين پيار ڪرڻ وارا ماڻهو. نيڻ تنهنجا ٻئي اياڻا اياڻا، سلاڙي ڇڏيائون، سلاڙي ڇڏيائون، سياڻا سياڻا. ۽ سنڌ جي عوامي شاعر استاد بخاري جي اڄ 91 سالگرهه ملهائي پئي وڃي. استاد بخاري وڇڙيو آهي پر اڄ به مداحن جي دلين ۾ زنده آهي.